ئەسسالامۇ ئەلەيكۇم، نەبىجان ئاكا. بۇ قېتىمقى تۈركىيە سەپىرىڭىزدە مۇشۇ نەچچە ۋاقىتتىن ئىشلىگەن كىنولارنى پۇللۇق ھالەتتە خەلقىمىزگە سۇنغان ئىدىڭىز. بۇ قېتىم ھەقسىز خەلققە ئېچىۋېتىش ئارقىلىق سىز نېمىنى مەقسەت قىلدىڭىز؟ مۇشۇ ھەققىدە تەپسىلىي بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. رەھمەت، ئىنىم. بۇ قېتىمقى ئەمدى ئۆزىڭىز بىلگەندەك، ئۆتكەن يىلى بىز 9-ئايدىن باشلاپ قايتىش فىلىمىنى ئىشلەپ، 11-ئايدا بۇنى پۈتتۈرۈپ، قىسمەن شەكىلدە قېرىنداشلىرىمىز بىلەن يۈز كۆرۈشتۈرگەن بولدۇق. ئۇنىڭدىن باشقا، بىز بۇ يىل بېشىدا جاسۇسنىڭ ئىزتىراپى دېگەن فىلىمنى ئىشلەپ، ئىككى قىسىمنى، بۇنىمۇ قىسمەن شەكىلدە ئۆزىمىزنىڭ پۇللۇق تور بېتى ئارقىلىق كۆرسىتىۋاتىمىز. ئەمدى بۇ قېتىمقى سەپىرىمىزدە فىلىمنى ئاساسلىق بۇ تۈركىيە ئىستانبۇلنى مەركەز قىلغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز مەركىزىي شەكىلدە ئولتۇراقلاشقان سافاكوينى مەركەز قىلغان شەكىلدە شەرقىي تۈركىستان فېدېراتسىيونى بىلەن ھەمكارلىشىپ، ئۇلارنىڭ يېرىدە مۇشۇ 16-ئاۋغۇست ۋە 18-ئاۋغۇست بۇ يەردە ھەقسىز شەكىلدە قېرىنداشلىرىمىزنىڭ ئىمكانىيىتى بار، كېلەلىگەن قېرىنداشلىرىمىزغا سائەت 18، كەچ سائەت 6دىن باشلاپ، يەنى قويۇپ بېرىشقا ئورۇنلاشتۇردۇق. بۇنىڭدىكى ئاساسلىق مەقسىتىمىز ئەمدى بۇ يەردىكى تۈركىيە ئىستانبۇلدىكى قېرىنداشلىرىمىزنىڭ بىزنىڭ پۇللۇق قاناللىرىمىزغا پايپال ئارقىلىق ئۇلىنىش ئىمكانىيىتى يوق. چۈنكى بۇ يەردە پايپال ئىشلەنمەيدۇ، بىر. ئىككىنچىسى، ئەمدى بىزنىڭ مەركىزىي، ئابايام دېگىنىمدەك مەركىزىي رايون بولغانلىقى ئۈچۈن بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا بۇ شەكىلدىكى فىلىملىرىمىزنى كوللېكتىپ شەكىلدە كۆرۈش ھەم مۇشۇ يەردە ئىشلىگەن فىلىملىرىمىز بولغاچقا، ھەم قېرىنداشلىرىمىز بىلەن يېقىندىن بىر ئارىلىق شەكىلدە ئۇلارنىڭ سوئاللىرى بولسا ياكى بولمىسا بۇنىڭدىن كېيىنكى فىلىملىرىمىزغا تەكلىپ مەسلىھەتلىرى بولسا، بۇنى ئېلىپ، بۇنىڭدىكى فىلىملىرىمىزنى تېخىمۇ ياخشى ئىشلەش مەقسىتىدە بۇ قېتىمقى ھەقسىز پائالىيەتنى ئۇيۇشتۇردۇق. ۋاقتى مۇشۇ ئۆگۈنلۈككە شەنبە، يەكشەنبە ئىككى كۈن. ئىنشائاللا، شەنبە، يەكشەنبە، يەنى 16-ئاۋغۇست، 17-ئاۋغۇستقا ئورۇنلاشتۇردۇق. چۈنكى 16-ئاۋغۇستقا ئەرلەرنى ئاساس قىلدۇق. چۈنكى يېرىمىز كىچىك. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن سائەت، يەنى ئەسىردىن كېيىن 6دىن باشلاپ يەنە مانا شۇنچە ئارىلىقتا بۇ فىلىملەرنى قويۇشنى پىلانلىدۇق. يەكشەنبە كۈنىگە ئايال قېرىنداشلىرىمىزنىڭ كەڭ كۇشادە كېلىپ كۆرەلىشى ئۈچۈن، ئايال قېرىنداشلار ئۈچۈن يەكشەنبە كۈنىنى شۇ ئوخشاش ۋاقىتقا بەلگىلىگەن بولدۇق. شۇڭا قېرىنداشلىرىمىز، مەن بۇ يەردە ئىمكانىيىتى يار بەرگەن قېرىنداشلىرىمىزنى شۇ 16-، 17-ئاۋغۇست سائەت 16دىن، 18دىن كېيىن شەرقىي تۈركىستان فېدېراتسىيونىنىڭ ئىشخانىسىدا بۇ فىلىمىمىزنى كۆرۈشكە تەكلىپ قىلىمەن. قايسى قايسى فىلىملار قويۇلىدۇ؟ ئاساسلىق بىزنىڭ يېڭىدىن ئىشلىگەن، ئۆزىڭىز بىلىسىز، قايتىش فىلىمىمىز بار، ۋەتەنگە بېرىۋاتقانلار ئۈچۈن قويۇلغان، ئىشلەنگەن فىلىمىمىز بار. ئانىڭدىن كېيىن جاسۇسنىڭ ئىزتىراپى دەپ بىرىنچى، ئىككىنچى قىسمى بار بۇنىڭ. ئۈچىنچى قىسمى ئىشلىنىش ئالدىدا، ئىنشائاللا، مۇشۇ ئۈچ فىلىمىمىزنى قويۇپ بەرمەكچى. جىق ۋاقىتمۇ كەتمەيدۇ دەيمەن، قىسقا ئىنشائاللا، 1 سائەت ئەتراپىدا بولىدۇ. ئۈچ فىلىمىمىزنىڭ ئومۇمىي ۋاقتى 20 مىنۇت ئەتراپىدا ھەر بىر فىلىم. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭ جىق ۋاقتىنى ئالمايمىز. ھەمدە بۇنىڭغا بولسا، شۇ يەردىكى قېرىنداشلىرىمىز كۆرۈپ بولغاندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن تەكلىپ، پىكىر، مەسلىھەتلىرىنى بەرسە دېگەن ئۈمىدتە ئەمدى، ئىنشائاللا. بۇ فىلىملەرنى نېمە ئۈچۈن پۇللۇق قىلدىڭىز ھەمدە نېمە ئۈچۈن داۋاملىق، يەنى پۇللۇق بولامدۇ ياكى؟ ئىنشائاللا، ئەمدى چۈنكى بۇنىڭغا مەخسۇس بىز تور بەت قۇردۇق. تور بەت قۇرۇپ، فىلىملىرىمىزنى شۇ يەرگە يۈكلەۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ فىلىم تور بېتىمىزنى ئاسراش ۋە ئۇنىڭ ھەققىنى، بىر ئىككى ئادەم ئىشلەۋاتىدۇ تور بېتىمىزدە، ئۇلارنىڭ ئىش ھەققى بار. ئانىڭدىن كېيىن قويغان فىلىملىرىمىزنىڭ، مەسىلەن، كىرگەن ھەقلىرىدە شۇ چىقىملىرىمىزنى قارشىلايمىز بىرسىگە. يەنە بىرسىگە، مەسىلەن، بۇ بىز 18 دۆلەتكە تارقالغان دۇنيادىكى. ئۇنداق بولغاندىكىن، يىراق يېقىن قېرىنداشلىرىمىزنىڭ، بىزنى قوللاپ قۇۋۋەتلەيدىغان قېرىنداشلىرىمىز بار. ئىقتىسادىي جەھەتتىن دەستەك بولىمىز دېگەن قېرىنداشلىرىمىزمۇ بولىدىكەن. ھەم يىراق يېقىن قېرىنداشلىرىمىزنىڭ ۋاقتىدا بىمالال كۆرەلىشى ئۈچۈن ھەم قولايلىق بولۇش ئۈچۈن، پايپال ئارقىلىق بۇ فىلىمىمىزگە ھەقلىق شەكىلدە ئايلىقى 5 ياۋرو، يىللىقىنى 50 ياۋرو بېكىتتۇق. ئىنشائاللا، بۇنىڭغىمۇ نىسبەتەن قېرىنداشلىرىمىز يىراق يېقىندىن ھەر قايسى قىتئەلەردە ياشاۋاتقان، مەسىلەن، ئاۋسترالىيە بار، كانادا بار، ئامېرىكا بار، ياۋروپادىكى نەچچە بىر دۆلەت بار. بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىلگەنلىرى، كۆرگەنلىرى بىزنى ئىزچىل تۈردە قوللاپ كېلىۋاتىدۇ. مەن بۇ يەردىن بۇ قېرىنداشلىرىمىزغىمۇ ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت. يەنە باشقا سۆزلىرىڭىز بارمۇ، يوقمۇ؟ رەھمەت. شۇ، ئىنشائاللا، 16-، 17-ئاۋغۇست قېرىنداشلىرىمىزنىڭ ۋاقتىدا كېلىپ كۆرۈپ بېرىشىنى تېخىمۇ ئۈمىد قىلىمەن. رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت.